ڇا خدا ڪائنات کان به عمر ۾ وڏو آهي؟ هن جا دهرين جهڙا سوال مون کان هاڻ سنڀاليا نٿا ٿين. آئون جيڪو پنهنجي ڄم جي تاريخ جو پنو به پاڻ کان وڃائي ويٺو آهيان. هوء جيڪا آدم جو اولاد سڏرائڻ کان پهريان حوا جي ڌيء هجڻ جا دليل پڇڻ لڳندي آهي. آئون هن جي ڪافر سوالن کي آخر ڪٿي لڪايان؟ هوء جيڪا مذهبن جي روايتي رب کي مڃڻ لاء تيار ئي ناهي. سندس سوال صليبن تي چڙهي ته چاڙهي ته سگهجن ٿا، پر سندس جوابن جي اميد کي ماري نٿو سگهجي. هوء مٽيء مان ٺهيل ماڻهوء تي دنيا جهڙو ناول لکڻ چاهي ٿي. آئون هن جي کوجنا مان گهڻو خوفزده آهيان ته ڪٿ هو خدا سان پهرين ملاقات ۾ ڪائنات جي وڏي هجڻ جو ڊگهو بحث نه ڪري وجهي. ڪائنات جي وڏي هجڻ جو ڊگهو بحث نه ڪري وجهي.